قرب عيد الموسيقى، وبعيد الموسيقى لبنان كله بيحتفل، وكمان الانستيتيو فرانسي مثل العاده بتاخذ محل خاص، بتعطي محل خاص لهالعيد خاصه ببيروت. انستيتيو فرانسي معنا اليوم من هالمعهد فرانسوا تيجي. vous êtes le bienvenu. Merci beaucoup. معنا كمان ميشيل بوليكيفيتش. اهلا وسهلا فيك ميشيل، منسقه ومسؤوله برمجه عيد الموسيقى، ودائما يعني عندكم مكانه ومحل خاص لهالعيد وبتحضروا له من قبل، وبتكون كل بيروت عم تحتفل بعيد الموسيقى. رح ابلش مع فرانسوا. Monsieur Tigé, pourquoi vous avez cette place spéciale pour la fête de la musique à l'Institut français? Ben écoutez, la fête de la musique, c'est une grande fête internationale qui a été créée en 1982. C'est parti de France et puis ça s'est répandu dans beaucoup de pays. Aujourd'hui, c'est fêté dans plus de 130 pays. Au Liban et à Beyrouth, ça va être la 15e édition cette année de la fête de la musique organisée par l'Institut français en partenariat avec Solidaire. Cette année, année d'anniversaire, on a un programme vraiment très riche avec 14 scènes, 90 groupes. On a beaucoup d'événements tout au long de la journée. Pour nous, c'est un des grands événements dans l'année qui rythme la vie de l'Institut français. Et ça évolue d'une année à l'autre? Bien sûr, ça évolue avec des nouvelles scènes cette année, dont Michel va pouvoir nous parler tout à l'heure. Des groupes, toujours des nouveaux groupes, avec les nouveaux groupes libanais qui se créent, puisque c'est vraiment une fête qui se veut ouverte à tous les styles de musique et toutes les générations. ميشيل، مثل ما عم بيقول لكن مسيو تيجي انه فاذا عيد الموسيقى اصلا منطلق من فرنسا، مشان هيك هالاهميه له بلبنان، وبتصور بالعالم كمان مطرح ما الانستيتيو فرانسي بيكون فعال. 130 بلد اليوم بيحتفلوا بعيد الموسيقى، ولبنان كمان، وكل سنه عم بيكون في احتفال اكبر بعد، وعم بيصير ما بعرف يمكن انتم عم تكونوا عم تستقطبوا كمان يعني فرق جديده، فنانين جداد على عيد الموسيقى، والسنه هيئته رح يكون كثير غني البرنامج. ايه مزبوط. هالسنه كمان مثل كل سنه تقريبا عم نزيد مسارح. دونك هالسنه مثل العاده رح نكون بداون تاون، رح يكون عندنا كذا مسرح من ساحه الشهداء، حمامات الرومانيه، جاردان سمير غسير. فيهم يفوتوا العالم على الفيسبوك تبعنا تيشوفوا البرنامج ويكتشفوا كمان الفرق الموسيقيه اللي رح تلعب. على كل مسرح تقريبا رح يكون عندنا نوع موسيقى معين. هالسنه زدنا مسرح جديد بشارع يوسف الرامي اللي هو ورا بلديه بيروت، وكمان رجعنا عم نعمل مسرح بجميزه كمان على درج مرن اولى. رح نسكر شارع جميزه لل 21 حزيران، ورح نسكر كمان جزء من ساحه الشهداء. كل مسرح عنده ستيل موسيقى معين، دونك رح نكون عندنا روك على ساحه الشهداء، اكثر وورلد ميوزك على حمامات الرومانيه، جاز بوب فولك جاردان سمير غسير، زيتونة باي ريجي واورينتال ميوزك، موسيقى شرقية كمان على درج مرن أولى بجميزة. دونك فيهم العالم يكتشفوا واولديز كوميرشال فاريتي بالأسواق بيروت. وأكيد وي هاف منبلش السهرة الساعة 5 بالكنايس مع برنامج موسيقى كلاسيكية و des écoles de musique à الساعة 5 بالكنايس، وبنخلص مع كلوبينج والكترونيك ميوزك وهيك بالجارتن وبالجراند فاكتوري الساعة 5 الصبح. دونك خلينا نشوف صوت بيعرفنا أكثر ونرجع نتابع. Une ambiance exceptionnelle dans tous les coins de Beyrouth et toujours beaucoup de succès. Ouais. C'est dû à quoi? Bah, écoutez, c'est dû au concept de la fête de la musique. C'est une fête vraiment ouverte. Tous les musiciens ont le droit de s'exprimer, peuvent s'exprimer, indépendamment du style. C'est vraiment quelque chose qui est sympathique. C'est un événement qui est familial, où, comme l'a dit Michel, il y en a pour tous les goûts. Donc ça commencera dès 17 h. On invite vraiment les gens à venir et se promener entre les scènes. Il y a un petit parcours qui peut se faire qui va être très agréable, dès 17 h dans les églises. Et puis pour ceux qui veulent aller jusqu'à 4 h du matin, finir dans les clubs, c'est aussi possible. Voilà, c'est vraiment l'esprit de cette fête de la musique, c'est le partage et la découverte.
هلا ميشيل مثل ما عم بقول لكن فرانسوا انه رح يكونوا يعني هالسكسي اللي عم ياخذوا عيد الموسيقى فيت دو لا ميوزيك ببيروت هو كون هالبرنامج هالقد غني وهالقد لكل الاذواق مثل ما كنت عم تقيلنا. البرنامج فيه موسيقى كلاسيكيه وبيروح ل يعني احدث انواع الموسيقى، ومشان هيك الكل بيكونوا مهتمين. بس كمان مثل ما عم بيقول فرانسوا فينا يعني ننتقل من سن للثانيه او من مسرح للثاني، والهيئه كمان مأمنين النقليات. ايه مزبوط. دونك هالسنه عم نشتغل مع اوبر اللي هن سيرفيس اونلاين فيه الواحد رح نحط ستيشنز. فوالا رح نحط ستيشنز على كذا منطقه، دونك على كل مسرح تقريبا بيكون في ستيشن اوبر، كرمال العالم يقدروا يحجزوا تاكسي وينتقلوا من محل لمحل من ستيج لستيج بالتاكسي. يعني يخلوا يجوا يصفوا سياراتهم بالباركينج، يتركوا سيارتهم يروحوا ينتقلوا من ستيج لستيج مع التاكسي. و we're offering two rides، يعني عندنا دو نقلتين ببلاش بقيمة $10 ببلاش ب 21 حزيران بس مع اوبر سيرفيسز. طبعا نقدر يعني نرجع لهالفلايرز اللي موجودين بتصور بكثير من الاماكن صاروا لحتى نختار يعني الحفله اللي بدنا اياها او الباند اللي بدنا نشوفها، ونشوف كيف بدنا نقسم وقتنا. اوقات كثير بننزل على بيروت وبدنا نشوف كل شيء مره واحده، ما فيك تشوفي كل شيء بهيدا البرنامج اللي هالقد غني، لازم نكون شوي سيلكتيف بالموضوع. ولكن كون في نقليات يعني موجوده كمان هالشيء رح يكون مفيد. بس على كل حال يعني الاماكن شوي قريبه اوقات بتكون كمان على بعضها، يعني فيك تنتقلي من مكان للثاني حتى ماشي. بس في شوي زيتونه باي جراند فاكتوري وجارتن يمكن بدهم سياره للنقل، بس هول هن البقيه كلهم حد بعض والواحد فيه يتمشى. وكمان اذا بيحبوا العالم يكتشفوا اكثر البرنامج فيهم يفوتوا على الفيسبوك تبع الفيت دو لا ميوزيك فيت ميوزيك باي. وكمان عندنا ويب سايت هالسنه، دونك هيدا شيء جديد fête-de-la-musique-beyrouth.com، دونك فيهم كمان يفوتوا يكتشفوا الويب سايت. وفي لو ويب سايت دو l'Institut français aussi institutfrançais-liban.com. فوالا يكتشفوا الفنانين. هون عم نشوف اجواء السنه الماضيه. هون في عندنا لا هول فيديو كليبس تبع الفرق اللي جايين. فوالا اللي جايين. دونك هيدا فيديو كليب فرانسوا دي Atlas Mountains. François. Exactement. Tous les ans, un groupe français est invité à participer à la fête de la musique, en plus de tous les groupes libanais régionaux. Cette année, on a la chance de recevoir François and the Atlas Mountains, qui est un groupe de pop française qui a énormément de succès cette année. Ils sont sur une tournée qui va les emmener d'abord en Turquie, après en Égypte, et ils passent pour 2 concerts exceptionnels au Liban, puisque aussi je voudrais signaler que la fête de la musique au Liban, ce n'est pas uniquement à Beyrouth. Il y a un premier concert qui aura lieu vendredi soir à Jounieh. Samedi à Zahle, un concert assez exceptionnel de François and the Atlas Mountains, puisqu'ils vont faire une session acoustique. C'est la seule session acoustique qu'ils font dans leur grande tournée internationale, ce sera à Zahle. Je vous invite vraiment à vous inscrire, puisque ça sera sur inscription. Il faut se renseigner encore une fois sur le site de l'Institut français, institutfrançais-liban.com. Et puis on les retrouvera sur la scène des Thermes romains. Ça sera samedi à 21h20 et je pense qu'il y aura une très très bonne ambiance. فاذا على سايت انستيتيو فرانسي فينا نعرف كل التفاصيل كمان. فاذا عيد الموسيقى منه مقتصر مثل ما عم بيقول فرانسوا بس على بيروت، رح يكون بجون، رح يكون كمان بزحله والتفاصيل اذا على الويب سايت. اهلا وسهلا فيكم. ميرسي بوكو. رح ننتقل هلا لعند أورسولا. اكيد بلشتوا تحضروا اتصالاتكم وجاهزين اكيد لاسئله أورسولا ولجوائز كمان، خليكم معنا.